نزان ایف ایم 90 پیش کنت بلوچی کسمانک آتراپ۔ صداکار سرفراز محمد، سمین ارمان، جاوید مولا بخش، انور شاہ، ثنا میر، حبیبہ کریم، شاہ ابن شین۔ تراشکار و باپشتی ساز انور شاہ۔ نبشتہ کار و سوجکار شاہ ابن شین۔ نزاناں پرچا سارا نامیں شوقیں انسان باگانی تہا گیشتر وہد گوازیناں چیا؟ ہدا بزاں اشاں مرگانی توار دوست باں یا باگانی پل۔ رحمت، تو اتکے؟ جی ہو سارا، منی ہیالاں منی جندیں گوں تو گپاں۔ مرچی زاناں تئی اسپتال ءَ نادراہ نہ بیتہ؟ اسپتال ءَ نادراہ چاروک است، بلے منی سارا نامیں نادراہ چارگ ءَ منی جند ءَ حق کپت۔ تو وتی گولی وارتگاں یا؟ ڈاکٹر ءِ مردم ابید گولی و درمان ءَ دگہ چے دات کاں مردماں؟ زندگی شما ڈاکٹراں گیشتر پریشان کتگ۔ ایشی پتری رنگ و ایشی پتری سر و پر وت زیبا انت۔ تو زانے من باگ ءِ تہا پرچا گرداں؟ ایشی تہا ہزاراں زندگی وتی ابرمی رنگ ءَ زندگ انت۔ ادا مطلب، واہش، دگا بازی، کشت و کوش نامی چیزے وجود نیست۔ اے احساس ءِ دنیا انت۔ منا ہمے دابیں دنیا دوست بیت۔ گولی درمان والا دنیا نہ۔ شریں، من تئی وڑا ایم اے فلسفہ نہ کت، ڈاکٹر بیتاں۔ شمے مکتب ءِ درائیں انسان چیزانی بابت ءَ انچوش جیڑاں یا تانا تو؟ رحمت، تو زانے منا سردرد گیپت، من چون کناں؟ من وتی چماں بند کناں۔ پدا ہمے ماراں کہ من یک ہالیگیں بانی ءِ تہا نشتگاں۔ منی راستیں کوپگ ءَ بلبلے مرگے نشتگ۔ من ہمائی ءِ توار ءَ دلگوش باں و منی سردرد گار۔ او، تئی گپ منا گنوک کناں۔ بریں، بریں، منا شدا گپتا۔ آڈے، تو زنا کور ئے؟ یک کسے ٹکی تئی دیما چو کوہ مکیں۔ ترا اڑے مرگی برو چاہی ءَ دور کمی مر۔ امارا چیا بزگ کنے؟ ایراڑا جالا۔ ارڈے، اشما توپگی گوں آ۔ منی حیالاں ڈونگی شوم۔ اڑے ایرا ترا گوشاں۔ اے تپنگا گندے؟ سیتی رشی میگزین اے۔ دگہ دو میگزین شی منی لانکا بستا۔ درستاں زیرتی دل بندے کلا جنا۔ مجا، مجا۔ اما ماس و پسے یکے زہگوں۔ تی سرے قسم۔ ہاں، بگوش بارے تو چی گوشگا ئے تے؟ کور؟ نا واجہ، کور منوں۔ دگہ تو چی گوشت؟ چاہی ءَ دور کن بمر۔ نا، مئی دپ شترت واجہ۔ تو امئی سردار ئے۔ او ہاں، تئی دپ شتر، منی دست بشتر انت، تی روت انی در کایاں۔ پہل کا سردار۔ چے؟ سردار؟ مالک ڈونگے منی نام۔ اے اندر چک چک منا زانت۔ ہرچ زرے است کشے۔ شاباش۔ مالک ڈڈونگ، اما بزکاریں ڈرائیوری ہوں۔ اے ٹرک اما قسطانی سرا زرتا۔ تننگ ایشی وام امارا پرا۔ تو دگہ سیرتریں مردمی بپل۔ اما وا غریبی ہوں۔ زر کالی سیڑے سٹے چیرایاں۔ 26,224 کلدار۔ برو بزورش۔ بلے منا مجاں۔ چے گوشت تو؟ من برواں زراں بزیراں؟ شاباش، پیسر بو۔ بلے سردار۔ سردار نہ، مالک ڈونگ۔ چی؟ ما مالک ڈونگ۔ جلدی کن۔ بزیر واجہ زراں۔ ڈے شومیں چک، مردم مردم ءَ را چوش جنت، امارا یات نہ کہ وتی زندگی انچو شامات وارتگ۔ شالا کنڈیا کپاتے شوم۔ بیا ماسی زلیخا بیا، مرچی ترا کجام گوات آورتگ؟ بی بی چون ئے؟ واجہ چون ئے؟ ما وشیں۔ تئی چک مردم چون آں؟ ڈاکٹر کجے؟ بزی آپ ور۔ ڈاکٹر ہمد ایں، انی کیت ایں۔ منی نمر جان ءَ دو شپے دردے گپت، دست گرگ ءِ سرا انت۔ بچکے چکے منا نیست کہ وتی گوہرے اسپتال ءَ برتیں۔ من نزوراں، نمر جنی چکے۔ ماسی تو وتا پریشان مکن۔ چے بیتہ زاناں نمرا؟ چونیں دردے گپتی؟ من نزاناں منی چو۔ پرندوشی وپتگیں وابا پریاتے جتی کہ منی کش درد کنت۔ منی دست ہچا نہ شو۔ من پچے آپ جت و ہئیے کش سیکت۔ دوشی پدا دردا گپتگ۔ من و حیران کتگ، اے چے بیماری ایں نمر جانا گون ایں؟ ماسی چون ئے تو؟ ماسی ءِ جنک نمر وش وش نہ انت۔ برو بچاری۔ انو و منی ڈیوٹی ءِ وہد ایں۔ تو ماسی چونکاں چکا اسپتال ءَ بر چاران ئے۔ رحمت، ماسی ءَ چک اسپتال ءَ برت کتیں، گڑا ادا پرچا اتکگا؟ دو شپے نمرا دردے گپت۔ ماسی بیچارگ جنیں آدمے۔ جنین چک دست گرگ ءِ سرا ایں۔ چست و ایر لوٹی، تو برو بچاری۔ شمئے ہمے جاہلی ہراباں۔ منی ضروری میٹنگاں، کاراں من درستاں یل دات نہ کناں۔ واہ رحمت واہ، تئی انسانیت ہمیش انت؟ ترا انسانی زندگی ءَ چہ وتی کار دوست تریں؟ شاباشیں ترا۔ وتی فلسفہ بند کن۔ اے کار مہ بیتیں ترا شدا کشتگا۔ اشکیں فلسفہ کار نہ دنت، کار و روزگار ہم کنگ لوٹی۔ دستے سوری دپی گندی۔ ماسی، وتی چکا اسپتال ءَ بیار، ما اشتاپیاں۔ منی پت شما مہ مڑے۔ رحمت، تو پدا ہما کوہنیں کسہ ءَ نوک کنگ لوٹ ئے؟ ترا یات ایں، مرچی ءَ 6 سال پیسر تئی جندے چک انچو دردی ءَ گپت۔ تو شہر ءَ ڈن ات ئے۔ من ترا فون کت کہ تئی چک نادراہ ایں، بلے تو ہمے وڑا وتی میٹنگ و دزگٹیانی عذر پیش کت۔ من جنیں آدم اتاں، شپ ءِ نیما کئی در بہ ٹکتیں، کجام گاڑی دست بہ داتیں؟ چکاں منی دستانی دل ءَ وتی ساہ دات۔ مرچی پدا تو دگہ ماتی ءِ دل ءَ۔ بس کن! آ ایوکا تئی چک نہ بیتگ۔ آئی ءِ روگ منا ہم تورتا۔ منی سرا درد مہ دے۔ تو برو۔ بلے یات بکن، اگاں اے مات ءِ چکا چیزے بہ بی، من ترا زندگاں ماپ نہ کناں۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ بیا واجہ کریم بیا۔ مرچی تازہ سبزی آورتا۔ کریم نا، حوالدار کریم بروتی بگوش۔ ایشاں تی تازیں سبزی؟ بنڈاں ہاں بچار، برو کونڈویا گپتگاں وا۔ پیماز کدے مرگی چمے نہ باں؟ نا حوالدار کریم بروتی نا، آ سبزی گہتگیں نا، تازہ سبزی اشاں۔ چماٹکاں بچار، پورا کشمیری پٹھان۔ آلوآں بچار، پورا بلیدئی کوہاں۔ بس بس، اینچو توسیپ مکن، درستاں چہ کلو کلو بکش۔ بلے بلے واجہ بلے۔ تو منی سبزیاں کش، ما انو کایاں۔ بیا اڑے استاد بنجو بیا، دیر تو گار ئے۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ مرد تو تی حالاں بدے، تو پاک گار ئے۔ نی عید رستا۔ تو زر مر شوہاز کتا کہ نا؟ تئی وامانی لسٹ برز روانے۔ ڈے شوم، تو بلوچی ئے؟ امارا ساعتے نہ بیتی دکانا وتی پاد ایر کرتا، تو وتی وامانی لسٹ پچ کرتا۔ شوم، تو منی حالا بگر۔ گوں ما چی بوتا؟ آپ ء سلاہے بجن۔ تو انسانی ئے؟ مرچی منی دل ء کاروبار ء موڈ ہراب انت۔ ببخش اڑے بنجو، ببخش، اصل ء من مرچی کمو ریس آں۔ حوالدار کریم بروتی اتکگا، ہمائی ء منی سر ء ہوش برت۔ بزیر، بزیر آپاں ور، سرد بو۔ چی اڑے شوانی بروتا نازینگا ئے؟ آڑے بنجو، تو پرے حالا ئے؟ ترا پورا یکے کل کتا کشتا وا۔ تو چو سگارا سگارے پرچا؟ ملک ء سپاہیگ بہ بے تو، امئے حال وت انچش بی۔ تئی مطلب چی ایں؟ تو مالک ڈونگ ء نام اشکرتا؟ او، من اشی ء باز نام اشکتا۔ اے وتا بلائیں دزے کاں۔ منی پنچ وہد نمازانی تہا گوں ربا دعا ہمیش انت کہ ہمے ڈونگ منی دیما بکپی، ایشی من ایسپ ء کتبا سر کناں۔ بلے ڈے شوم، دعا بکن، چار کتاب کسی وابا مئیت۔ سوبی شوما منی راہ بستگ، انکسے کلاشے گون اتے۔ امارا نہ ترسے، من شتوں مردے دیما۔ من گوشت، ہاں اڑے تو کئی راہ بستگ؟ اے دگ تئی پسیگیں۔ گڑا؟ گڑا چی؟ گڑا امارا گوشی، تو زانا نزانے اما مالک ڈونگو؟ گڑا تو چی گوشت؟ چی گوشت؟ اما جت شاماتے۔ توپک آنگو کپت۔ پدا؟ چی پدا؟ امے پاداں کپت۔ معافی لوٹتے۔ مالک ڈونگا؟ تئی کرا معافی لوٹے؟ ڈے شومیں بروتی۔ ترا زانا امے گپانی سرا بھروسہ نہ کن؟ استاد بنجو، بلے گب تئی سوریں۔ شہمات پورا تو وارتا۔ ارے ڈے، ایشی ء شر کلام ء جت۔ امارا ہراب گپتے وا۔ وہدے مالک ڈونگ امے پاداں کپت، بزکے شومارا تچگی ایں۔ جالا سنگے چت امے گبارا جتے۔ او تک۔ واہ منی استاد بنجو واہ۔ کریم ء جاگہا بایدیں ترا سپاہی بکتیں سرکارا۔ لیڈری مکن، منی سبزی تیاراں؟ ہو، ایشاں سیری بٹاٹا، سیری چماٹا، بنڈی پیما، سیرک مرچ، اے بیتا 525۔ چی؟ جل کن ریٹا، بند کنانے۔ دست چست کنت۔ و شمے کیسگا ہرچ زرے مان کشتش۔ چی گو تو؟ نی سرپد بیتے کہ من چی گوشت؟ او، او واجہ، او۔ واجہ نہ، مالک ڈونگ۔ چی؟ ار، کلام بجاڑے شوما۔ ادا اوں آتک۔ ہاں استاد بنجو، نی برو دیما نا۔ ناڈے، امار بکش، اما دیما نہ رویں۔ آڑے، ترا سوبیگیں لٹ بس نہ، پدا گونے گوئے دا؟ مالک ڈونگ، امار کریم بروتی ماسے قسمے، اما سبزی زیرگا آتگوں۔ ہے اٹے ترا دروگ بند۔ تئی دلیری ہمیشی؟ مالا تو ٹلتگا اتئے کہ مالک ڈونگ میں چو جتا، چو ماپی لوٹتگے، نی ٹپتگے پرچا؟ بیا نا دیما چار کتاب۔ ار، شمارا شر کلام آ جا۔ دروگ برے تو شمے بروتی۔ اما کدی ڈے واجہ نام گیت؟ ببخش، اما کدی مالک ڈونگے نام گیت؟ بیا ڈن شابا، بیا۔ اما نگوشتگ، تی سرے قسمے۔ دراڑے؟ ہاں۔ گپ جان بارے؟ اما تی توسیپ کنگا اتوں کہ تو چون شریں دزی ئے۔ چی گوشت؟ دز؟ نا، اما گوشت چونے ہترناکیں ڈونگی ئے۔ اوف! اڑے ظالم چک۔ مردم، مردم گڑا چش جاں۔ یہ واجہ کریم، تئی بروتی تھائے کجے؟ اللہ مرتاں۔ اوف۔ تو اڑے سوچ بروتا۔ منی گردن ءَ تچکاں۔ ہاں۔ شریں۔ آستے اڑے۔ ہاں، شریں۔ ہاں، شریں نی۔ ہاں۔ اوف۔ شریں۔ شریں۔ اے استاد، بوجو کجا بیت؟ یہ آئے تاراڑ تا۔ آئے۔ او، ڈے شما، بیا اے من ایر کنے۔ امارا بجلی کرنٹ کشی۔ کلام بجن شمئے دوئینانی دلیریا۔ منی دکان سجیں سامان شتاں، منی سجیں زر شتاں۔ سارا؟ سارا؟ او سارا! مرچی عید ایں۔ اے روچا ہوں تو وتی باغ و مرگاں یل نہ دیئے؟ زندگی ءَ عید وش نہ کنت۔ انسانیت، مردمگیری وش کنت۔ اے باغ، اے مرگ، اے گوات منی ایوکی ءِ ہمراہ انت۔ گڑا من؟ تو؟ تئی ایوکی ءِ ہمراہ تئی ڈیوٹی انت، تئی دزگٹی انت۔ اوہ، بیا ترا وشیں حالے دیاں۔ اے گوشاں وشیں حال وش نہ بیت۔ سوبی ماسی زلیخہ ءِ چکا اے دنیا یل دات۔ آ دوشی اتکگ ءَ مئے لوگ ءَ۔ تو واب ات ئے۔ آئی ءَ گوشت، ڈاکٹر ءَ بگوش، انسان زندگی ءِ وامدار انت۔ اے وام واترینگی انت۔ سارا؟ سارا؟ سارا، کجا روگ ءَ ئے؟ ہمودا کہ انسانیت بہ بیت۔ نی من ءَ توار مجن۔ من نہ اوشتاں۔ نی مئے راہ جتا انت۔ سارا! سارا! سارا، کجا روگ ءَ ئے؟ سارا! سارا! سارا!